اللهم يا مدبر الأمور ويا باعث من في القبور ويا مجري البحور، يا ملين الحديد لداود عليه الصلاة والسلام، اللهم افعل بنا ما أنت أهله ولا تفعل بنا ما نحن أهله، بجاه محمد وآله الأطهار۔ رب صل على محمد وآل محمد، والعن أعداءهم من الجن والإنس، من الأولين والآخرين برحمتك يا أرحم الراحمين۔ پالنے والے، فرش عزا وچھایا منظور فرما۔ مومنین و مومنات دا اس مقدس ترین مقام تے ٹر کے آیا، عظیم بارگاہ وچ منظور و مقبول فرما۔ مالک اللہ، جو بیمار ہن شفا عطا فرما، جو مقروض ہن غیب توں امداد عطا فرما، جو بے اولاد ہن اولاد عطا فرما۔ مالک، موجودین حاضرین دے مرحومین، بالخصوص بانیان مجلس دے مرحومین نوں اعلیٰ علیین اچ مقام عطا۔ مالک اللہ، جو جو حج و زیارات دا قصد رکھدے ہن پورا فرما۔ بے شک صبح دی مجلس عزا شروع ہے تے تھک ونڄݨا بھی تقاضائے بشریت ہے۔ تے کوئی پنج چھ دعائیں میں منگوا چکیا ہاں، ادھے بندہ آمین آکھیے تے ادھا نہیں آکھیے۔ تے اے جیڑھی جگہ ہے، کوئی عام جگہ نہیں۔ اے مقام، جس مقام تے توں تے میں ہتھ چائی بیٹھے ہیں، کئی نہ کئی شے منگݨ واسطے، اتھاں فقط میں تے توں منگݨ نہیں آندے، بلکہ جیویں زمین والے منگݨ آندے نے، اوویں آسمان والے منگݨ آندے۔ تو آمین لازمی آکھی کرو۔ مالک، جو جو حج و زیارات دا قصد رکھدے ہن پورا فرما، امام عصر دا ظہور فرما، ساݙی صورت، سیرت، عمل، کردار ایسا بݨا کہ زیارت امام توں مشرف ہو۔ معطر فرماؤ زباناں نوں صلوات دے نال۔ محسوس نہ فرماؤ تو مجمع کافی سارے، صلوات دی آواز تھوڑی ہے، بلند صلوات۔ اپݨے اپݨے اعمال دی قبولیت واسطے ایک مرتبہ پھر تکلیف فرما۔ ماشاءاللہ، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم۔ بسم الله الرحمن الرحيم۔ الصلاة والسلام على رسوله الكريم أبي القاسم محمد، صلوات، وآل ابن عمه وكاشف غمه ووارث علمه إمام المتقين ويعصوم العابدين علي بن أبي طالب أمير المؤمنين صلوات۔ وعلى أولاده البررة المعصومين المنتجبين۔ أما بعد، فقد قال المعصوم عليه الصلاة والسلام: ولاية علي ولاية الله۔ صلوات۔ برادران ایمانی، کوئی لمبی چوڑی گفتگو نہیں، نہ ہی کوئی سمع خراشی مقصود ہے۔ میرے توں پہلے بہت اچھے پڑھن والے پڑھ ڳئے، میرے توں بعد بھی بہت بہتر پڑھن والے موجود ہیں۔ بحیثیت بانی حاضری ہے۔ ہے اجازت ذکر پاک شروع کروں؟ سب توں پہلے تو شعبان المعظم دی تساں ساریاں نوں مبارک ہووے۔ پھر دوسری ڳل کہ افسوس بھی سارے مومنین نال جیڑھا ظلم پشاور وچ ہویا ہے۔ اور میرے تیرے واسطے لمحہ فخریہ ہے۔ مالک انہاں نوں اعلیٰ علیین وچ مقام عطا۔ اور یقیناً ہن۔ ہک تے اوویں شہادت دی موت، دوسرا مسجد دے وچ، اور تیسرا فقط جرم انہاں دا اے ہے کہ علی ولی اللہ پڑھ ڳئے۔ مالک ولایت دے منکرین نوں نیست و نابود کرے۔ چھیواں سرکار ولایت دا، سارے صلوات ہک دفعہ بلند آواز نال پڑھ۔ رسول اکرم دے علم دا وارث امام، رسول اکرم دے علم، حلم، عادات و خصائل دا وارث امام، رسول اکرم دے منبر پاک دا حقیقی وارث امام، منبر پاک دے اتے ٻہہ کے ارشاد پئے فرمیندن، دنیا والو سݨ لو، ولایت علی ولایت اللہ۔ علی دی ولایت، سب مل کے حیدری، علی دی پاک ولایت، حکمرانی، بادشاہی، عام حکمرانی نہیں، بلکہ جیویں اللہ دی ولایت ضروری ہے، اوویں علی دی ولایت ضروری ہے۔ جیویں اللہ دی، علی، سب مل کے بھائی، جیویں اللہ دی ولایت ضروری ہے، اوویں علی دی ولایت ضروری ہے۔ سرکار رسالت مآب موجود ہن اور حضرت جبریل آسمان توں نازل تھئے۔ حیران ہو ڳئے، او چنڳے نوکر مالکاں کولوں آندے ویندے رہندے ہن۔ بسم اللہ، تھوڑا ہک جاڳ کے ایویں۔ ہک دا ہک جملہ میں پڑھنا، بہت لمبی چوڑی ڳل ہے، لیکن او ولا کہیں لے زندگی رہی تو۔ جی، سرکار موجود ہن، جبریل آ ڳئے، اللہ دا سلام ݙتس، اللہ تہاݙے تے، تے تہاݙی آل تے سلام پیا بھیجیندا ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اچھا، تے پیغام ݙتس، پیغام ݙے کے ونڄݨ لڳے۔ حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم، صلوات ہک دفعہ بلند آواز نال پڑھ۔ سرکار نے روکا، جبریل بھرا۔ جی آقا، میرے قریب آ، نیڑے آ ٻیٹھ۔ جبریل، جو حضرت آدم کولوں لے کے ہݨ تائیں اوندے پیغام ودا پچیندا ہیں، اوندے پیغام امت دی اصلاح دے ودا پچیندا ہیں، کݙہیں کو تیکوں محسوس تھئے بھئی اڄ میکوں اگر اے پیغام نہ پچایا تاں اللہ میݙے کولوں عہدہ چھک گھنسی۔ سبحان اللہ۔ کݙاہیں محسوس تھئے، کوئی تھکاوٹ محسوس تھئی وی، کوئی خوف محسوس تھئے؟ ہو بہو تفسیر دے حاشیے دے اتے لکھی ہوئی روایت، کوئی وچ حاشیہ آرائی دی ضرورت نہیں۔ کݙاہیں تیکوں خوف، تھکاوٹ محسوس تھئی ہے؟ بیدار ذہن، الحمدللہ سارے بیدار ہو۔ کݙاہیں محسوس تھئی ہے؟ ہتھ ٻدھ کے آہدے، سئیں میݙی زندگی اچ ترائے موقع ایہو جیہے گزرن جتھاں میکوں محسوس تھئے بھئی اڄ اگر اللہ دا امر میں نہ پچیندا نا، اللہ میݙے کولوں عہدہ چھک گھنسی۔ تھوڑا ہک بیدار تھی ویسو، تھوڑا ہک۔ او اچھا، کیڑھے کیڑھے موقع؟ ٻہوں ٻال پیا کریندا سی، اپݨے محترم نوں ٹائم ݙیوی۔ کیڑھے کیڑھے موقع؟ حضرت جبریل آہدن، سئیں پہلا پہلا موقع جیڑھے ویلے نمرود نے بھا ٻلوائی ہے نا، اچھا، تے حضرت ابراہیم کوں منجنیق اچ رکھوایس، سپاہیاں کوں آکھیس، ہݨ منجنیق اچوں ابراہیم کوں بھا اچ سٹ چھوڑو۔ انہاں ارادہ کیتا ہے، مالک دی آواز آئی ہے، جبریل، اگر میݙی حجت کوں بھا نقصان پچایا، میں عہدہ چھک گھنساں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ پہلا پہلا موقع، پہلا پہلا۔ اچھا، دوسرا موقع، جس ویلے حضرت یوسف کوں بھراواں کھوہ اچ سٹا ہے، تے کھوہ دے ردے توں چھیواں ردا، ستواں ردا، اللہ آکھے، جبریل، اگر اس اٹ توں تلے میݙی حجت لڳی ڳئی نا، میں تیݙے کولوں عہدہ چھک گھنساں۔ جگائے اللہ واسطے تھوڑا جیہاں، بس میں نتیجے دے نیڑے آ ڳیا۔ اچھا، تیسرا موقع، تیسرا موقع جیڑھے ویلے ابراہیم نے اسماعیل کوں لٹایا ہے، خنجر شہ رگ حیات دے نیڑے کیتس، مالک دی آواز آئی ہے، جبریل، اگر خنجر نے میݙی حجت کوں نقصان ݙتا نا، میں عہدہ چھک گھنساں۔ کتنے موقع ہو ڳئے؟ ترائے موقع۔ پہلا پہلا موقع، اگر ابراہیم کوں بھا نقصان ݙتا، عہدہ چھک گھنساں۔ دوسرا موقع، اگر یوسف کھوہ دے ردے توں جھکا لڳا ڳیا، میں عہدہ چھک گھنساں۔ تیسرا موقع، اگر خنجر نے شہ رگ اسماعیل کوں نقصان ݙتا، میں عہدہ چھک گھنساں۔ او منکر ولایت علی، ہݨ میݙے علم وچ کوئی نہیں بھئی ولایت علی دی اہمیت کتنی ہے۔ اگر اللہ دیاں حجتاں کوں جبریل نہ بچاوے، جبریل دا عہدہ نہیں بچدا، لیکن رب اکبر دی قسم، اگر میدان غدیر اچ 18 ذی الحج نوں پالانہ دا منبر بݨا کے ولایت علی دا اعلان محمد نہ کرے، اوندی رسالت نہیں بچدی۔ ایویں نہیں، کجھ بندے رہ ڳئے، نال رلا کے ݙوہیں ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اس عزت اور عظمت والے علی دیاں نونہاں تے دھیاں رل ڳئے۔ ان کسے دے پتر ہی نہیں رلے۔ بالکل مختصراً ایک جملہ، ان کسے دے پتر ہی نہیں رلے، جیویں علی دیاں نونہاں تے دھیاں۔ میکوں رب اکبر دی قسم، شام دے بازار دے ٻاہروں 15 اذاناں سݨیاں نس۔ 15 اذاناں۔ جس ویلے وی مؤذن آہدا ہئی نا، اشہد ان محمد رسول اللہ، علی دی عالیہ دھی دا منہ مدینے دو پھر ونڄے ہا، ہکل مار کے آکھیا، نانا تیݙیاں اذاناں پیاں آندیاں، دھیاں دیاں چادراں کوئی نہیں۔ تیݙیاں اذاناں، دھیاں دیاں چادراں کوئی نہیں۔ کہیں ویلے کمینے آہدن حالے بازار نہیں سجا، کہیں ویلے آہدن حالے یزید فاخرہ لباس نہیں پاتا، کہیں ویلے آہدن حالے ڈھول وڄاوݨ آلے نہیں آئے، کہیں ویلے آہدن حالے نقال نقلاں کرݨ آلے نہیں آئے، کہیں ویلے آہدن حالے بتیاں روشن نہیں ہوئیاں۔ میکوں رب اکبر دی قسم، جیڑھے بازار اچ داخلہ تھیا نا، اللہ اکبر، جتنیاں عورتاں مکاناں دیاں چھتاں تے موجود ہن، ساریاں دی زبان دے اتے ہک آواز آئی، نالے ہتھ اچ ہن ترے نوکاں آلے پتھر، انہوں پتھر ہی ماردیاں ہن، آہدیاں ہن، مارو انہاں کولوں، علی دے بدلے لے لوو۔ انہاں دے بابے ساݙے وݙکیاں نوں فلاں جنگ اچ ماریا ہا۔ ولایت علی نہ چھوڑیں، کسے دا لڳا کجھ نہیں، علی دا بچیا کجھ۔ انہاں نوں مارو، بہت پراݨے عزادار بیٹھے ہو۔ اے تاں مظلوم دا ذکر ہے نا، مانند قرآن ہے، وارثان قرآن دا ذکر ہے۔ جیڑھے ویلے پڑھو، اکھاں دے وچوں آنسو آ ویندن۔ غریب دی غربت آلی کہاݨی ہے۔ جس ویلے یاد کر نا، مصلے تے یاد کر، اس ویلے آنسو آ ویندن۔ اگر بندیاں دے وچ یاد کر، اس ویلے آنسو آ ویندن۔ عجیب دکھ ہے اس ذکر دے وچ، میری لکھ جان قربان ہو جاوے۔ انہاں نوں مارو، جنگ بدر تے احد دے بدلے لے لوو۔ انہاں دے وݙکے علی نے ساݙے وݙکیاں نوں ماریا ہا۔ ساری دشمنی ولایت علی دی ٹری۔ میری لکھ جان قربان ہو جاوے۔ ہک ایسا مقام بھی آیا عزادارو، ایسا مقام جتھاں امام سجاد نے موت دی دعا منگی ہے۔ جس ویلے بازار شام وچ داخل تھئے نا، بالکل ویݨ دے نیڑے آ ڳئے۔ جس ویلے بازار شام وچ داخل تھئے نا، امام سجاد دی دید پئی ہے، میریاں پھوپھیاں، میریاں ماواں، میریاں بہناں زمین تے ٻہہ ٻہہ کے ٹردیاں ودیاں ہن۔ امام سجاد آہدن، میݙا اللہ میکوں موت ݙے چا، میݙا اللہ میکوں زندہ کیوں رکھیائی؟ اللہ اکبر، جیڑھے اوکھا منظر، اے تاں امام سجاد دعا منگی ہے نا، بی بی عالیہ دی دعا سݨسیں۔ غربت آلا ویݨ بی بی عالیہ نے کیتے، جس ویلے بھرڄائیاں کوں زمین تے مٹی تے ٻہہ ٻہہ کے ٹردا ݙٹھس نا، شام دیاں وستیاں آلے پاسے بی بی نے منہ کیتا ہے، رو کے پئی آہدی اے، او شام دیاں وستیاں، ساکوں نہ مارو، اساں علی دیاں نہیں، اساں نبی دیاں دھیاں۔ آواز آندے، ساکوں نہ مارو، اساں علی دیاں کجھ نہ لڳدے۔ اجرکم علی اللہ، اجرکم علی اللہ، اجرکم علی اللہ۔ ساکوں نہ مارو، اساں نبی دیاں دھیاں ہیں۔ بس عزادارو، ایہو غربت آلا ویݨ جو سݨے نا، ہک سیݨ بی بی عالیہ دے قریب آئی ہے تے ویݨ کیتا اس۔ باخدا باخدا صدائے گریہ شو بلند شد۔ اچی رنی ہوئی علماں والے دی بھیݨ۔ آواز آندے سیݨ، اے ہݨ تائیں میں تے میݙے حصے دے بھرا عباس انہاں شام دیاں عورتاں دا ظلم برداشت کیتا ہے، لیکن ہݨ ساݙی برداشت ختم ہو ڳئی ہے۔ او سامݨے ݙیکھ، بڑے اوکھے جئے مقام تے غازی دا سر آرام نہیں پیا کریندا، میکوں بھیڄا اسی، جلدی ونڄ، سئیݨ کوں آکھ جو توں انہاں نال الاوݨا چاہندی ہیں۔ بی بی آکھے، بسم اللہ۔ قبلہ، بی بی رقیہ سلام اللہ علیہا نے شام دیاں وستیاں دو منہ کیتا ہے، ہکل مار کے آہدی ہے، او شام دیاں وستیاں، انہاں نوں نہ مارو، اے رسول دیاں دھیاں ہن، اگر علی دے بدلے لیݨے نے، میرا سر حاضر ہے۔ تیاری کریں یار، تیاری کریں، شریفاں دا کم ہے۔ آواز آہدے، میکوں مارو، میں علی دی دھی ہاں۔ آواز آہدے، میکوں مارو، اڳے اکبر دی موت ایکوں کھا ڳئی ہے۔ آواز آہدے، میکوں مارو، میں پیو دے بدلے ݙیوݨ آئی ہاں۔ میں وکھری دھی وی علی دی ہاں، اے ہن وی رسول دیاں دھیاں، میں پیو دے بدلے۔